اڑے دم و چپ ء گپ نہ بوتہ، اے دوسی ٹیلی ویژن والاہاں وت ہمے وڑ کت۔ ما گوں سنگتے ء گپ ء اتوں، گوشت تو لیٹ کو۔ من گو یار، من ہمے شومیں ملا ء داشتگ ء گوشی حکیم ء ملا، یعنی حکیم ء اے درمان ء چو بجاں، آئی ء من کہ در اتکوں ڈن ء چبڑے بابی منی راہ بند انت۔ چپ و چاگرد مشوز و سیاہانی توکا نوں من چون بکنیں؟ ٹھیک ہے؟ شونز و سیاہانی کہ توکا بی مردم گڑا آ جاگہ گرانے من پت۔ گپے جنگ وشیں۔ دریش گیج گڑا۔ اب نوں گپ جنگ نہ بنت گروپانی توکا۔ اللہ خیر کن، درساں چہ بہتر بی انشاءاللہ۔ شمئے واجہانی دعا بی، درسیں کار گیگ با انشاءاللہ۔ او ما قریب بزکاریں، ما لگت ما بنگو توکا تیاریں، نی لگت بی وترا کشی۔ ما منی کشگ ء تو زاہد بیائے، شما و دم برے، ایچورت راہ۔ ما چے گوشنت، بلوچی ء گوشاں کاؤ کے برو، راؤ کے برو۔ بلائیں گپے ما نہ جتا۔ او ہرچی کہ مئے گنجائش بیت و ہرچی مئے طاقت ہیں، انشاءاللہ رب مئے ایمان ء سلامت بکن، ہما وڑ بی۔ ما بلائیں گپ نہ جتا، مہلوک ء بلائیں گپ جتا، جواب ء وت دات کناں۔ ما شما دیتا، ما سنگتانی ہمبراہ ایں و ہمبراہ بوتگیں۔ پہ ایز یک آخری وقت ء وتی وپا ء را پیش داشتہ، وترا سر کتگ و کہ ہرچ وڑیں مشکل، ہرچ وڑیں مصیبت، گھنٹہ ء گھنٹہ، دو دو گھنٹہ روڈ ء سرا بدار، چیز بکن، بلے ما اللہ ایمان کامل کتگ، آ روچ ء مارا توفیق بو، اچو کہ دعا کنیں رب دگہ روچ ء ہم اچے توفیق بدن۔ ترا سر کتا۔